تک‌نوازان، برنامهٔ شمارهٔ ۴۴۱. در این برنامه همایون خرم، جلیل شهناز، مجید نجاحی و جهانگیر ملک قسمت‌هایی را در دستگاه چهارگاه اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 441 تک‌نوازان.